page 77 صفحة 77. I pronounce أنا أنطق. I pronounce. task 1 تمرين 1. I look أنا أنظر. listen أستمع and repeat وأكرر. في هذا الدرس سنتعرف على كيفية نطق الأصوات ه، أ، س، ز، إز. نبدأ بالصوت الأول. الصوت موجود ما بين شرطتين مائلتين. ه. Hello horse. How are you? Hello horse. مرحبا. horse بمعنى حصان. How are you? كيف حالك؟ إذن في الكلمات التالية hello horse how نجد الصوت ه. الصوت الثاني بين الشرطتين المائلتين أ. away away بمعنى ابتعد عني. Mr. Tiger. Mr. Tiger. Mr. بمعنى سيد. Tiger النمر. إذن في الكلمات التالية away Mr. Tiger نسمع الصوت أ. ننتقل إلى الصوت الثالث س. sit down. sit down. اجلس. sweet horse. sweet بمعنى الحلو. horse الحصان. sit down بمعنى اجلس. sweet horse حصان العزيز. إذن في الكلمات التالية sit sweet horse نسمع الصوت س. الصوت الرابع بين الشرطتين المائلتين ز. dogs. dogs. crocodiles. crocodiles. save me please. save me please. dogs بمعنى الكلاب. crocodiles التماسيح. save me أنقذوني. please من فضلكم. يعني الحصان توجه إلى أصدقائه dogs crocodiles الكلاب والتماسيح وطلب منهم أن ينقذوه من النمر Mr. Tiger. إذن في الكلمات dogs crocodiles please نسمع الصوت ز. والصوت الأخير هو is. dog يعني الكلب watches. watches من الفعل watch بمعنى يشاهد أو يراقب. crocodile التمساح marches. marches من الفعل march بمعنى يسير أو يمشي. friendship. friendship بمعنى الصداقة teaches. teaches من الفعل teach بمعنى يعلم. ها ها ها. إذا ماذا نلاحظ؟ في نهاية الأفعال watches marches teaches الحرف S ينطق is.